Pro. Avenir Pro. افنيغ برو رجعنا معكم على موجات راديو اكسبريس اف ام. مرحبا بالمستمعين اللي خلطوا علينا تو بركه. اليوم نحكيو على لا جيستيون دي ريزو سوسيو. حكينا طبعا على شنو هي المهنه هذه او كور دو ميتي. حكينا زيد على مفتاح النجاح للمهنه هذه ولو باركور يونيفرسيتير اللي نجموا نتبعوا باش نمشيو للمهنه هذه. لكن زيد حاجه اخرى مهمه كي نحكيو على لونسينيومون، نحكيو زيد على لي سوفت سكيلز لي فورماسيون اون بلوس هذوما اللي يخولونا اليوم نكونوا عندنا بوتيتر ان ميور سالير. وحنا في فقرتنا نحكيو على لي بيرسبكتيف سالاريال. هذاك علاش نتعداو مع بعضنا لفقرتنا بيرسبكتيف سالاريال. Perspective salariale. بيرسبكتيف سالاريال ما يخص اليوم لو ميتي دو لا جيستيون دي ريزو سوسيو. كي العاده راهويتش نعاودوا نذكروا احنا في اول فقرتنا ليتود اللي قاموا بها اتش ار هاوس. ما قبل حتى ما نبداو نعطيو لي بيرسبكتيف سالاريال موجوده معنا من جديد خديجه ابو شندي كونسلتون تيراج من اتش ار هاوس. خديجه مرحبا بك من جديد. عايشك. مرحبا بك خديجه. وكيف كيف موجوده زاده معنا من جديد مدام مريم معزول دكتور en sciences de gestion et directrice du département gestion et enseignante également en communication et en marketing ديجيتال. دونك في الليسيك باش نعاودوا نرجعوا على بيرسبكتيف سالاريال. احنا في الجزء الاول نقولوا احنا حكينا على اليوم لي سوفت سكيلز اللي نجموا نزيدوهم لي هارد سكيلز كيف كيف لي فورماسيون ما بعد. وتوا باش نحكيو طبعا على لي بيرسبكتيف سالاريال. نعاودوا نفسروا في البدايه كي العاده احنا خديجه. Alors, Ahna HR House, on est représentant de Willis Towers Watson Data Services, qui est un géant américain qui fait sur le monde entier des enquêtes de rémunération. Donc, في تونس احنا اللي نعملوهم، c'est des enquêtes, c'est des rapports يخرجوا كل عام اللي فيهم tous les secteurs d'activité واللي يخرجوا لنا ويحاولوا لنا نعملوا البوزيشنمون دي سوسيتي بارابور aux perspectives نتاع لي سالير نتاع كل كولابوراتور. باهي باش هوني نحكيو على نرجعوا على نوسيون دو ميديان. لا ميديان اللي باش نعطيوها اللي هي نعاودوا نذكروا ديما سور ان نومبر معين نتاع اليوم دي زومبلويي. نقولوا احنا باش ناخذوا موين ستاتستيك. فوالا اون موين ستاتستيك اكزاكتومون اللي فلوس. دونك لو نيميرو نقولوا احنا كي ناخذوا ليكزومبل دو 101 بيرسون اللي ينجم يكون اكثر اقل بون اكثر اون لوكورونس. لكن ناخذوا فوالا لا 51 بيرسون وهو ناخذوا قداش يخلص. ثم اللي اقل وثم اللي اكثر جوستومون دي لا نوسيون تاع الميديان. اليوم ما يخص لا جيستيون دي ريزو سوسيو. شنو هما لي بيرسبكتيف سالاريال؟ Alors l'année ça dépend et قبل شفنا اللي ça va dépendre de la structure, si elle est nationale, si elle est internationale. l'année ça dépend plus du profil que de la structure. خاطر كي نحكيو على du community management, on commence par des modérateurs, c'est les personnes qui commencent par répondre à des messages ou à interagir sous un format basique sur les réseaux sociaux. اللي نخلطوا une personne qui met en place carrément la stratégie du contenu et l'opérationnalisation de ce contenu هذا. Donc نحكيو على des salaires اللي يبداو من 720 دينار pour des débutants et qui peuvent aller pour des débutants jusqu'à un salaire de 1200. دونك هذا الكل ديما نذكروا 720. دونك فما اقل وفما اكثر وكيف كيف 1200 دينار ثم اللي اقل وثم اللي اكثر. Oui. باش Plus on maîtrise, plus on arrive à des salaires plus hauts. Ou qui marque le plus important aussi, c'est les langues. Donc un community manager qui maîtrise l'anglais et le français ne vaut pas autant qu'un community manager qui ne maîtrise que la langue française. Surtout si on est en boîte de communication, qu'on a plusieurs clients, qu'on a besoin d'avoir une personne liée, elle est flexible. Ou عندها plusieurs compétences اللي تخليها تخدم على plusieurs clients ou على plusieurs comptes. En intermédiaire, c'est des profils qui peuvent aller de 1500 jusqu'à 2800. Là, on est à un niveau de seniorité. Il y la planification, il gère directement des comptes clients. Il a une certaine autonomie pour décider quoi publier, quand publier, avec qui travailler. Si on est dans le marketing d'influence, le produit MTA ou l'analyse, les travaux ou le plan d'action, il l'applique. Et si on parle de salaire entre 3000 et 4000 et quelques, enfin on parle d'une médiane qui est 4500, là on est vraiment avec un social media manager, il est une équipe de community manager qui pourrait éventuellement aussi avoir une partie créa l'opérationnel technique, donc là on parle de contenu technique, et c'est une personne qui va vraiment gérer plusieurs comptes et gérer la stratégie, coacher, développer et aussi accompagner les community managers
في les nouveautés les tendances نتاع le digital اللي موجود. واضح. ونحكيو على استراتيجي دو A à Z من البداية للآخر. نحكيو على 3000 ولا 4500 دينار في الشهر، وكيما العادة ديما نذكروا ثم سي دي ميديان، ثم اللي أقل وثم اللي أكثر برشا. ديما ذوما الفكرة اللي نعطيوها سي دي ميديان اللي كنشوفوا كالعادة ليفوليسيون، نشوفوا سورتو اللي ثم بليزيور بوست. هوني ثم كيما قلنا من الأول لو موديراتور، ما بعد ثم لو بلانيفيكاتور، وثم اللي هو عنده توت لا استراتيجي دو كوميونيكاسيون. وهوني نتصور حتى ما بعد سا ديبون نعاودوا نرجعوا حتى لي سوفت سكيلز اي هارد سكيلز وشنو الانسان يحب ان فان كونت. وهذا نتصور حتى لو ديكوفر في الباركور يونيفرسيتير نتاعنا. وين نعاود نرجع لك مدام مريم، نتصور حاجه اليوم ليتيديون هو في حد ذاته ديكوفر الحاجات دي اترافير ميم بالكشي دي ماتير اللي تقراهم. كي نحكيو على استراتيجي ماركتينغ اليوم ينجم يشوف روح حاجه عجبته برشا يحب يوصل فيها، كيما يشوف روحه في حاجات اخرى يمكن جوستومون. دونك هذه الفكره سي دو تروفي بوتيتر شنو هو وين يحب يكون موجود، خاطر زاد عالم كامل لا جيستيون دي ريزو سوسيو سو ني با ان سول ميتي ان فان كونت. تو افي. هو اذا كان باش نحكيو ماركتينغ كيما قلت لك احنا نسي دو لوي دوني اون ايدي au niveau de la deuxième année. وهذايا au niveau des modules il y a deux modules en marketing à enseigner باش يبدا يعرف روحه ساعات اسكو يحب الماركتينغ ما يحبش الماركتينغ. ونبداو نحكيو برشا على الديجيتال وعلى les réseaux sociaux, etc. C'est la tendance, c'est ce qui se fait le plus au niveau de la stratégie de communication. يحب يعمل لما زاد شي نجم يعمل. C'est important. وفما d'ailleurs un module اسمه projet professionnel et personnel اللي احنا فيه les coachés. Donc les étudiants sont coachés à ce niveau. شنو تحب تعمل، شنو تنجم تعمل، et شنو le projet de professionnel projet de vie اللي انت تحب تعمله. مشى للماركتينغ كيف غادي يشوف روحه خاطر يولي يدخل اكثر في 3e année في لي سبيسياليتي وكيف. دونك اللي باش يشوفوا اللي باش يقراه au niveau des projets اللي باش يعملهم. On essaie d'inviter des professionnels, il est également prévu باش يشوفوا روحه هو شنو اسكو خاطر ساعات حاجه ما يحبهاش وساعات حاجه يحبها وما ينجمهاش. دونك لازم يبدا فما هذوما زوز. اون ايسي احنا au niveau du parcours professionnel اكاديميك اي باش نعاونوهم. مي زاد نعاود جانسيست على لي ستاج خاطر مش كيما احنا تشوفوا في الكور نعطيك ان كور évidemment avec toutes les applications possibles, l'étude de cas ولا projet terrain ولا حاجه كيما تمشي وتخدم sur place et vous pratiquez ويعاونوا هو باش يختار. حتى هو d'ailleurs le stage il est au niveau de la 2e année. راه مازال ما اختارش سبيسياليتي، يعمل ستاج ويجرب عجبته. دونك يعرف روحه وقتها اسكو عجبته ولا ما عجبتوش ولا ينجم يعملها ما يعمل. كيما قلنا عجبتك اما انت تحشم والا ما تعرفش تتكلم والا عندك تخاك والا. دونك فوالا فو سوريونتي ولا il faut essayer en fin de compte les stages les formations اللي نحكيو عليهم مهمين ديجا باش نحاولوا احنا ونجربوا. et justement ما بعد كيما حكينا احنا على بيرسبكتيف سالاريال تعاوننا زاد plus tard d'avoir un CV bien plus fourni كيما نقولوا باش نجموا نكونوا عندنا لي بيرسبكتيف سالاريال هذوما اللي حكينا عليهم. ثم اللي اكثر ونتصور اللي اكثر ديما هو اللي عنده un CV plus fourni justement exactement. Juste une. Alors, c'est un métier de freelance. Qui chauffe sur le marché Lyon, c'est vraiment un métier de freelance. Et c'est intéressant aussi de pouvoir décrocher en pratique quelques projets. Ça peut être le café du coin, ça peut être Hajem, ça peut être mais vraiment même des personnes qui sont aux alentours, qui n'ont pas forcément les moyens d'engager un community manager. Maintenant, je me t'entraîne à lire. Tu aussi, est-ce que c'est quelque chose qui peut être intéressant ou t'as le book, le book qui te la personne en elle-même. Exactement. Madame Ali. Ou justement, on est pour compléter ce qui a été dit par Madame Khadija, c'est que Tawa, toutes les entreprises ou toutes rares nano à la grande entreprise ont besoin de ce métier. Donc justement ça nécessite pas beaucoup d'investissement. Donc je pense que voilà, donc c'est un métier qui est très intéressant et sur le terrain les femmes à la demande, mais à condition les compétences, l'expérience, etc. باش نجم. وهذا الكل كما قلنا ترافير لو باركور يونيفرسيتير اللي كنزيد لي فورماسيون لي ستاج هذوما اللي يخليونا نوصلوا كما نقولوا ان بون بروفيل. وحنا ديما اللي نحاولوا نمشيو له. شكرا ليك مدام مريم معزول اللي كنت موجوده معنا، دكتور en sciences de gestion et directrice du département gestion et également enseignante en communication في ليسيك. شكرا ليك اللي كنت موجوده معنا. احنا موصلين معكم بعد شويه في باسيون اي ريوسيت وما بعد لو فري دو فو كي العاده والعوايد فقرتنا الاخيره وين نعملوا حوصله على الميتي هذا. يقعدوا معنا على موجات راديو اكسبريس.